शिया अली मसाइल दीनी शिदाना जाहिल दो रजो शिया अली खुरी वजीफोशना इलाही वजीफोशदाना जाहिल दो रजो गाफिल दो रजो لدول الشيعة كيف ذلك بدك أسأل شيعة نماء شيعة نماء شيعة جثيب بن قانقول مالتك شيعة جثيب بن وشيعة ني من ده تامبو إمام كوين دارباري كأون سنة كون ده سنعي الشيعة إمام مسترد تتو هم سنين يعني كأون هاي الشيعة ده بقان شلبي ليس منا من عصى الله غيش لنا من خدا لغناه بكن بو غيش لنا من دي تامبو غاما شوت بين ها دي تامبو غاما شوت بين ليس منا من عصى الله غيش لنا من خدا لغناه بكن بو غيش لنا من فك تكن بو غيش لنا من شانتون كن بو غيش لنا من رجع كن بو غيش لنا من مغرب لكن بو غاما يكسل بين جو دي شان صلواتك سلم فشي سونجو